Nebo čo korána sme zvonan, kodá so doma miasa lej šada zemi nás mám banávne sme. No nesa. Se takým aj ja. Šada háza lej miat banávne. To magar bej jej čo ajet kará indikét kun phajo kun. Báso čo kun čieza svona ho ja to sása čo gasán. Agar kun čieza so ho ja čo vana. To ja zemi ásmanu sme tali kiaj zvonu tým ho ja. Em kiaj zvonu em sa miasa lej šada. یہ شدہ کیا چھے انڈیکیٹ کران یا یہ کن پھائیو کن کم ساتھ چھوئے میں اس گسان شدہ چھے ام ساتھ ماجی نہیں شکمس منچ چھے انسان آسان ام شاہ سان گوشت کا لوتڑا گوشت کے لوتڑا دو پتش کسان ام بس ازاما اڑی جی کسان چھنے تیمان اڑی جن پتشس بے ماز کسان پتش شاکل صورت بناوان پتہ چھ ات انسان شکل تمس ات قرآن واضح عربی چھم یاد کیشر پہ ون ات شہ دہ لگان ات کائنات بنا یہ کائنات یہ وجود چی کائنات وجود یہ وجود چی کت یہ یہ کائنات یہ لگ شہ دہ بنا یہ جناب ون کہ یہ اس گوڑ گوشت کا لوٹ دہ پہ ہسا ہوتس ما أڑجہ پہ کھسس ماز پہ کھسس بیس أڑجہ تو یہ کن ہسا بنو یہ شین دہن پہ یم سات کن پھایا کن چھس ونان تو پہ پہ یہ پانے کن پھایا کن گو اسرار نندرے گھس تو بیدار الویت درجہ ہسا الگ تو ابدیت درجہ ہسا پن الگ صحیح کت الویتس تر درجہ آد واد تہ وادینیت ابدیتس تہ تر عالمی عنصر عالمی مثال تو عالمی ارادیت عالمی ارادیت یمن ترین تو ہمن ترین چھ رلاون پانہ ون مزم سہ گو روح روح یم چھ ترے پستی ترے چھ بالا ترے چھ بالا تمن چھ مزم یور اک سہ گو روح اس یہ جوڑ کر الوہیتس تو ابدیتس تو یہ شہ دہویت تر دہ تو یہ جناب مے بوزمن یہ کائنات کت کن کائنات یہ وجود ہے کس طرح بنتا ہے یہ قرآنس مز لکھت کت کن بنو اہن حظ یہ سورے الکس مزہ ونان اقرا بیس میں ربک اللہ جی خلق خلق انسان امن الگ اقرا وادہ بکل سہ گو اخ چیز گوشت کے فٹک سے بنایا ہے سہ گو اخ چیز بیاکھ واضح طور بیس جائے ونان سہ مے ونکس یاد پیوان تو تر مز یہ سورہ انسانس مزہ ونان شین کت پہ کیا مے ہسا اس گوڑے ہسا یہ کت کن بنو مے کائنات یہ کائنات سہ اس گوڑ گوشت کا لوت ڈا پہ ہسا کھج مے تر ماز پہ ہسا کھج مز أڑجہ پہ کھول مز بی ماز کھج مز شکل صورت اس کان بغیر صورت بنامت پہ ون مز کن بھیا کن ہو جا تو ہو جا یہ عرفان جی وجود کھیل یہ امی نیبر کھیل یہ وجود کی سوری